انهن مان عمران ٽي وي جي طرفان جنهن به. آخري پيغام، هڪڙو شعر، خوبصورت شعر، جيڪڏهن سنڌ وارن کي پسند اچي ته هن شعر کي لائيڪ ڪجو. سنڌ جا سٺا شاعر. عمران صاحب ڇا چيم؟ جي. سنڌ جا سٺا شاعر ڪڏهن سٺو نه لکڻ ڇڏيندا. سنڌ جا سٺا شاعر، هي سٺا شاعر ويٺا آهن منهنجي سامهون. سنڌ جا سٺا شاعر ڪڏهن سٺو نه لکڻ ڇڏيندا. سنڌ جا سرموڙ راڳي، سنڌ جا سرموڙ راڳي ڪڏهن نه ڳائڻ ڇڏيندا. فقير کي خدا ڏني فقيري، هي فقير آ، فقير کي خدا ڏني فقيري، هي فقير رهندو، مگر ڪتا تنهنجي پويان ڪڏهن نه ڀونڪڻ ڇڏيندا. جي مولائي. Thank you. جي مولائي. مهرباني. سلامت.